تم مدینے کی گلیوں میں جایا کرو، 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 اپنی آنکھوں میں ان کو بسایا کرو، اپنی آنکھوں میں ان کو بسایا کرو، ذکر آقا کی محفل سجایا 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 کرو، نور کی بارشوں میں نہایا کرو، نور کی بارشوں میں نہایا کرو، کر کے ذکر خدا پڑھ کے نعت نبی، کر کے ذکر خدا پڑھ کے نعت نبی، کر کے ذکر خدا پڑھ کے نعت نبی، اپنا سویا نصیبا جگایا کرو، اپنا سویا نصیبا جگایا کرو، اپنے آقا کے عشق و محبت کا جام، اپنے آقا کے عشق و محبت کا جام، اپنے آقا کے عشق و محبت کا جام، ساری دنیا کو ہر دم پلایا کرو، ساری دنیا کو ہر دم پلایا کرو، لکھ کے نعت نبی پڑھ کے ان پر درود، لکھ کے نعت نبی پڑھ کے ان پر درود، لکھ کے نعت نبی پڑھ کے ان پر درود، باغ جنت میں گھر تم بنایا کرو، باغ جنت میں گھر تم بنایا کرو، آخری شعر مراجعہ فرمائیں، سارے شیطان نجدی وہابی کو تم، سارے شیطان نجدی وہابی کو تم، سارے شیطان نجدی وہابی کو تم، نام لے کر رضا کا بھگایا کرو، نام لے کر رضا کا بھگایا کرو، اور استاد گرامی حضرت حافظ قاری مفتی محمد امیر حسن صاحب قبلہ جامعی کا مقطع ملاحظہ فرمائے، دل میں عشق و محبت بسا کر امیر، دل میں عشق و محبت بسا کر امیر، دل میں عشق و محبت بسا کر امیر،
नाते सुल्तान दी तुम सुनाया करो, नाते सुल्तान दी तुम सुनाया करो। तुम मदीने की गलियों में जाया करो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मोहतरम नाज़रीन व सामईन हज़रात, अभी आप हज़रात के सामने हज़रत मौलाना हाफिज़ वक़ारी ज़मीरुद्दीन जामई साहब क़िबला नात नबी गुनगुना रहे थे और आप हज़रात नात नबी सुनकर झूम रहे थे। मोहतरम नाज़रीन हज़रात, इस खूबसूरत नात नबी को आप हज़रात दूसरे आशिकाने रसूल तक शेयर ज़रूर कीजिए, और साथ ही अगर आपने अभी तक हमारे सिराजी चैनल को सब्सक्राइब नहीं किए हैं तो प्लीज़ इसे सब्सक्राइब भी ज़रूर कीजिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।